اے شبیر واقعہ چہ بعد من تو مولوی صاحب، من انو سے روزہ من بستر لگا، مجھے من ترا دیر گندگا نہ، تو در پہریز کنگا، وہ منی طرف پہریز نہ۔ تو من نبشتہ، بلے منی طرف پہریز نہ۔ وہ ذرہ برابر دلے توکا انچو کہ خوف یت۔ اللہ کی بھائی، برزا کیش اللہ نوشتہ۔ اللہ آ ٹائم کہ اللہ موت لکھتا تو داشت کنے۔ موت کہ کسی داشت نہ کا، موت کہ نے کس نہ دے، بس فیصلہ ہو۔ امام وترا بچاری، امام بچی کو نہیں۔ ذات پاک نشتہ، عمل نی پابندی بکن، پہ تو ما زندگاں نیک با یا بزرگ، مسلمان نیک با یا بزرگ، اخلاص کو ما دین خدمت بکن۔ اللہ ہما وقت اللہ منظور ترا دین کارگی اور ہما روز بیتی کہ ما اللہ دین واسطہ قربان بکن، بلائے گا۔ جیسے کہ مقصد نہیں۔ مفتی شامیر اللہ عزت ندا بھائی۔ ہاں، یہ وڑ شہادت کیا رسی؟ مصلی سرا، قبر مبارک ما، قرآن ما، صدر قرآن، امام مشتاق، مصلی سرا، کئی موتی وقت۔ موتی وقت۔ موت، گندا مان کو آپ دا کہ شراب وارتا، موت۔ اس کے موتی وقت پیدا۔ ای عزت موت اللہ یکرا بنا، آپ دنیا مستری خوش قسمت۔ قیامت تک ہستے مفتی شامیر واسطہ دعا کرنا۔ حقیقتاً گوشینا، مفتی شامیر نام ہر وقت ما یک گپش پر گوشینا، ما زیادہ کوئی وفات کا جنک بھی واب گندا جنین مردین نا، شما واب دیست، ما کس واب دیست۔ بلے سوائے مفتی شامیر۔ مفتی شامیر واب دیست۔ مفتی شامیر ما یہ ساری مزور راج بعد لوگا وقت کا تو پنچ قریب۔ ما گہری واب تو واب تو مفتی شامیر ملاقات ہوا۔ واجہ زندگا۔ ما روگا آتا، گپ و تران کنگا آتا۔ اور ما جاگہ واجہ کو، ما کے جاگہ تو واجہ کو مانا ادا جنم۔ من یاد واجہ کی خوشی، اصل مانا ادا جنم۔ حالانکہ آ جاگہ نہ، یہ واجہ دیکھے جاگہ یہ، مانا ادا جنم۔ ہمیں گپ جنگا واجہ پدا ہما شہادت حادثہ من دیما تو اور وہ وہاں تو گریوگا لگے۔ گریوگا لگے تو ہمیں آتے میں گریوگا آؤں، مول جلال الدین صاحب فون آ۔ مول جلال الدین صاحب فون آ، ہمیں فون من گوڑے۔ ما کہ بعد کو، ما گوڑے تو، ما چارگا کہ ما واب تو کا گریتا اور ما آگے یہ گندگا کہ منی آسا گریتا سا۔ شمائرا سا گریتا سا۔ ما مفتی واجہ عبدالغفار جان نظمی بستہ مفتی شمیر نا شاد مارا۔ ہموشا موشی بوان۔ پرچا واجہ نام گرگ بی، واجہ سر درود بوا۔ اللهم اغفر له وارحمه وادخله الجنة۔ اے دعا واجہ واسطہ زبان سرائیں۔ کجا حالت ءَ روگاں نشتگوں، ما شعار گپتگوں، مفتی صاحب ءِ ترانگا کپی، ما اللهم اغفر له وارحمه وادخله في الجنة، اے اللہ، مفتی صاحب ءِ مغفرت بکن، آئی سرا رحم بکن اور آئی جنت ءِ توکا داخل بکن۔ چونی مبارک دعا واجہ مارا۔ وتی مردگانی واسطہ دعا ضرور بوانے، اللهم اغفر له وارحمه وادخله في الجنة۔ مچی جمعہ نماز مفتی صاحب واسطہ دعا، عید نماز مفتی صاحب دعا، عام پروگرام مفتی صاحب دعا، چکانی نام مفتی صاحب نام سر بکنا چی عزت دے۔ علماء کرام زندگی مقصد ہمیشی کہ بھئی زندگان اللہ دین کار بگتی اور موت کے دی شہادت موت کے دی، ہمیشہ واسطہ خوش قسمتی۔ مفتی احتشام اللہ خوش قسمتی ہے کہ پوری زندگی دین خدمت کو، مفتی کار کو، فیصلہ کو، آخر جب کہ اللہ جس کرنے کہ اللہ شہادت موت دا، اے شہید درجہ کو۔ مفتی شامیرا حافظی گونی، عالمی گونی، مفتی گونی اور پدا شہادت بھی گونی۔ کیا را نصیب کرے بڑے خوش قسمتی۔ انچو انعام حافظی، واجہ حافظی بوتا، حافظ قرآنی، پدا عالم دینی، پدا عظیمی مفتی، پدا اللہ شہادت اعلی مقام پتا فرمائے، اے اللہ سر نصیب کی۔ لہذا من محترم دوستان، ما اچھات کرت کچی کنگا ہاں، اللہ توفیق کچی کنگا ہاں، لہذا مارا شمے دعانی ضرورت ہے۔ مارا شمے دعانی ضرورت ہے۔ ما دوبارہ شما لوگ اش کنگا ہے، شما میاں اسلامی واسطہ، میاں قرآن واسطہ، علماء کرامانی واسطہ، وتی مسجد و مدرسانی